Silav. وایتر ڕەمەزان لەسەر خێر بەڕێیەکەین. پێم وابێ وەک چۆن ئێمە ئولفەتمان گرتووە بە ئێوە و بە بینینەوەی ئێوە و دروستکردنی بەرنامە بۆتان، لەو بڕوایەم ئێوەش تۆزێک ئولفەتتان گرتبێ بە ئێمەوە. ئەمشەو باسی پێکەوەژیانی نەتەوە جیاوازەکان ئەکەین لە وڵاتانی جیهاندا و بە تایبەت کوردستان. خوای گەورە لە ئاەتی حجورات لە سوورەتی حجورات ئاەتی سیانزە بە کوردیەکەی ئەفەرموێ کە ئێمە ئێوەمان دروست کردووە لە نێر و مێ بۆی کە پێکەوە بژین بە ڕەگەزی جیاواز بە زمانی جیاواز هەم پێکەوە ژیان بکەن و هەم پێکیشەوە هاو بە هاوبەشی ئیش بکەن. بەڵام وەک هەر سوچێکی تری دینی ئیسلام ئەمەش یەکێکە لەو سوچانەی یەکێکە لەو گۆشانەی کە وەک پێویست ڕەنگە نەگەیشت بێ بە مسوڵمانان. نمونە بۆ ئەمە سەیرەکەی لە زۆربەی وڵاتە ئیسلامیەکانی دنیادا ئەم پێکەوە ژیانە بۆتە کێشە. ئەم جیاوازی زمانە بۆتە کێشە و نەک هەر کێشە، بۆتە شەڕ و جەنگی گەورەش. بەڵام بە پێچەوانەوە کاتێک مسوڵمانانی جیهان ئەچن لە وڵاتانی با بڵێین ڕۆژاوایی ژیان بەسەرەبەن، بە نمونەی دکتۆر، بە پێچەوانەوە ژیانێکی یەکسان و ئاسوودە بەڕێکەن. جا پرسیارەکە ئەوەیە ئیسلام کە خۆی هەڵگری ئەم دروشمەیە، ئەی بۆچی لە وڵاتەکانی خۆیانا ئەم دۆخە ئەگوزەرێ و لە وڵاتانی غەیرە ئیسلامیشا ئەو پێکەوە ژیانە هەیە؟ دکتۆر لە تۆوە دەست پێ بکەم. سەرچاو. فەرموو. مخابن وەک گو ئەمرۆ مەیزە دکن لە ئەغلەبی وەڵاتی موسوڵمان ئەو موسیبەت هەیە. باش. ئەو موسیبەتی گو ژیانی هەڤبەش لگەل هەڤدوو ناکن. سەبەبی خوا چییە؟ ژ کوو دێ هاتیە؟ تە بەحسی ئایەتەکەی کرد، تە برەنگەکی جوان خوەند. باش. لاکن من حەز دکم برەنگەکی دی بخوێنم. دەی. مامۆستا جاسم ژی لڤێ درێیە ان شاء اللە ئالی کارت بێ مەرە. باش. ئەگەر مە غەڵەتی خوەند ژی تەسحیحی بکن. باش. بسم اللە الرحمن الرحیم یا ایها الناس گەلی ئینسانە گەلی خەلک. باش. انا خلقناکم من ذکر و انثی مە وە خولقاندیە پێک ئانیە ژ ژن و مێر. مێرد. وجعلناکم شعوبا وقبائل ملەت و نەتەو و قەبیلە، عەشیرە، ماڵبات، لتتقاتلوا بۆ هەڤدوو بکوژن. جوانە؟ درستە؟ باش. لتقاتلوا یانژی لتتصارعوا هەمبەری هەڤدوو بسەکنن، ئەوەش. هەڤدوو قەبوولی نەکن. یانژی لتنهوا بعضکم هەڤدوو تنە بکن. چۆن ئەڤ هەرسێ قسەل گەلتە؟ هەڤدوو بکوژن، هەڤدوو تنە بکن، هەڤدوو قەبوول نەکن. درەئیەتە دە چاوایە؟ ئایەت وا دبێژێ؟ بە دڵنیاییەوە نەخێر وا نابێژێ. ئایەتەکەم نە. فوقەهاء دبێژن نا. ئەغلەبی فوقەهاء، جمهوری فوقەهاء دبێژن ئەسڵی عەلاقەتی مرۆڤی موسوڵمان لگەل کەسەکی نەموسوڵمان قائمە لسەر شەر. لسەر نەقەبوول و ئەڤە ڕەئیێ جمهوورێ مەذاهبێ فقهیە. بۆ خاترێ ئێستا تێ مەسەن گازند دکێ بۆچێ لوەڵاتی موسوڵمانا نەقەبوولی هەیە؟ ژبەر گوم ئاغلەبی فوقەهاء ئەو ئایەتێ پیرۆز ب وی رەنگی تەفسیر دکن. باشە ئەو خۆ بە ئایەتەکە ئەڵێ لتعارفوا یانی. ئەمە بێم. باش. ئێستا تەلات لتعارفوا دەینە لایەکی. باش. ژبەر گو گەلەک مامۆستەی مەی ئاینی ئەو گۆتنی لتعارفوا برەخەکی دهێلن جلەکی پێ دەدکن، حیجابەکی لگەل دکن، خۆ شەهرەزارتر دبینن، دبێژن ئەسڵی عەلاقەتی جەماعەت و کۆمەلگهی موسوڵمان لگەل قەوم و میللەتێن دی، کەسێن ئایینێن دی، ئەسڵی عەلاقەتێ لسەر شەر قائمە، نە سەر ئاشیتی. و بۆ ئەو مەسەلە ژی د کیتابێن فقهی دە بابەتەکی مە هەیە، ژێ رە تێ گۆتن جیهاد الطلب. نها جەمە هەر کەسی دزانێ. Cîhad û dîfa heye. Eger şerekî hate ser te, tu mecbûrî bersiv bidî, tu mecbûrî dîfaî bikî. Na na, ewa sohbetekî dî ye. Cîhad û teleb. Tu li malê xwe daniştiwe, heyê kesî ji te nîne, kesî şerî te nekiriye, kesî nêzîkî te nebûwe, tu mecbûrî ji malê xwe derkevê, herê cîhad bikê qewmên dî qebûl neke îlle bibine mîna min yan jî cizye bidin, pere bidin. Ewa qewlî ewil e. Eva qewlê kê ye? Qewlê cumhûrî fuqehaa ye. Welakin ayet ne we dibêje, ayet wekî gote got lîtetearefû, lîtearefû. Ev qewlê mixabin qewlê eqeliyetê fuqehaa ye. Mezhebê Îmamê Ewzaî ye, باشە بۆ mezhebê ئەگۆڕێت Sufyanî بۆ بۆ Thewrî ye. بە وازحی دیارە یعنی تەعاروف لە کوێ و ئەو وشانەی Ji تری ber تۆ ku لە کوێ؟ fuqeha îme xwe meşgûl kirin bi tebrîrî waqe. Tiştê ku di jiyanî musulmana de derbas bû, xwe meşgûl kirin çon tebrîr bikin. Musulmanek şerek kir, cîhadin kirin, mecbûr in tebrîrî bikin. Fexistine bin seqfî yan înwanî cîhad û teleb. Welakin ayetî Qur'ana pîroz dibêje lî tearefû wa mezhebî a enî qilletekî hindik mecmûekî biçûk e ji ulemaî musulman e, ewa mezhebê Îmamê Ewzaî ye, ewa mezhebê Sufyanî Thewrî ye û hinek ulemaên ku di esrê muasir de jî dane ser ew rê ye. Û ewa heqîqetî îslam e. Ji ber ku ista tu li mizgeftê Pêxember eleyhî selatû weselam meyze bikê, eger nazanim ilmî zeka çiqasî qederî teknolojiya hatiwe, îhtîmala di musteqbel de me twanin ew teşxîsê bikin, tu li meclisê Pêxember eleyhî selatû weselam meyze bikê, tê bibînî li ser milê rastî Suheybê Rûmî heye, di rex wî de Cabanê Kurdî heye, li milê dî Selmanê Farisî heye, di rex de Bîlalê Hebeşî heye, di rex wan her çar kesa de jî Ebû Bekirê Erebî û Umerê Ereb jî heye. Kes ji kesî ziyadetî fedlî nebiriye, her kes jî hatiye qebûlkirin. Ta derecekê Pêxember eleyhî selatû weselam wextê ku hin kesa hewl dane Selmanê Farisî di nav civak de neyê qebûlkirin, Pêxember eleyhî selatû weselam gotiye Selmanu mînna ehlel beyt, Selman ji me ye. Ew meselî lî tearef û eslî îslam e, lêkin mixabin qewlê qîlletî fuqehaa ye. Ayetê Qur'ana pîroz bo me ew mesele diyar dike, Welew şa'a rabbuke lece'alen nase ummeten wahideten, eger Xwedê Teala xwestibe li dinyayê tev misilman be, li dinyayê tev êzîdî be, li dinyayê tev mesîhî be, cihû be, zeredeştî be. Welakin Xwedê Teala nexwestiye. Ayetê Qur'ana pîroz dibêje, Wela yezalûne muxtelifîne îlla men rahime rabbuke welizalike xeleqehum. Yanî bo ev cuda cudabûna hane Xwedê Teala ew xuluqandiye. Ev newekheviya xelkê yek musulman e, yek êzîdî ye, yek zeredeştî ye, yek kurd e, yek ereb e, yek tirk e, yek faris e. Heqîqeta wêne ayeteke ji ayetên Qur'ana pîroz, ayetekî ji ayetê Xwedê Teala ne di vî kewnî de. Welakin mixabin bedaxewe di fiqhê me îslamî de ewana nayê qebûlkirin. Her başûrî Kurdistan ke Axirê me be tarîx ئەم هەموو حیزبە ئیسلامیە، ئەم هەموو مەزهەبە، ئەم هەموو دینە، ئاخرێ مە تاریخ ناکەینە موبەڕیر بۆ ئەوەی ئیسە ئێمە واین. باش. بەڵام تاریخ شاهیدە بڕۆ سەیر حەزاڕەی ئەندەلوسی بکە بزانە چۆن بووە لە چ ئاست و لە ئەوجێکا بووە. باشە باشە یەکسانی ئەوروپا دکتۆر یانی با ئەوروپا بە نمونەیەکی هەڵبەتە نمونەیەکی باڵای ئەوە ناهێنمەوە من بەڵام بۆ بابەتەکەی ئێمە ئەتوانین ئەم ڕۆژئاوا و خۆمان با بڵێن مقارنەکەین یعنی ڕۆژئاوا سوودی لە چی بینیوە کە ئەو یەکسانیە هەیە و جەنابت لە بەرنمەیەکە ئەمە قسەی تۆ بێ وتێ من لە وڵاتی کافرا ژیم ینی لە وڵاتی کافرا وەک مرۆڤە ژیم. یانی حەز ناکەم ببمە پارێزگهرێ یا موحامی بۆ وەڵاتی ئوروپا ji ber ku tarîxê Ewropa wekî ku mamoste Casim şerhê kir tarîxekî bi xwîn e. Yanî belkî xwînê ku hatiye rijandin wek ku mamoste Casim jî îşaret kir ziyadatir xwînê ku nav civakî musulman hatiye rijandin. Welakin sualî te muhedded eno bi çi sebebî gihiştine ew? Yani alê li Kurd alê ew nane nane emro li xwane. Erê. Bi sebebê îlmaniyetê. Hişker e. Hewce nake me bo hevdu ciwan bikin yan muxacele bikin yan jî şermî bikin. Ji ber ku ayîn fesil kirin ji dewlet. Ji ber ku eger wextê ku ayîn fesil nekin ji dewlet, ew mehakimê teftîşî wê berdewam be heta emro û wê cihê min yekî mîna min jî li wir nebo. Bes ji ber ku îlmaniyet bi kar anîn, feslekî, cudabûnek, hiyadiyetek xistine nabeyna ol û dewlet, her kes cihê xwe tê de dît. Ême. Wek civakî musulman, rast e îro wek îslamiyet belkî ne desthilatdar e, bes me her tim em feqî terbiyet dikin, em her tim di hucre de wî hazir dikin ji bo xatirê ku bibê ey kat, ey wext îstîlamî hukum bibê wê bibê bombekî yanî tefcîrî bikê. Mamoste îşaretî kir yanî bal go wextî go lazim bê grûpekî musulmana hazir dikin tefcîrekî dikin. Esasen sual ne gerek wî rengî bê. Ew karê ku tefcîr pê kiriye ewe mustenedidî xwe li dev me heye yan niye? Daîş hate meydan, berî çend sal Daîş li meydan bû. Hûn dikarin bo min bêjin em ê sohbet bikin wela Emrîka Daîşî dirust kir, wela Xerbî Daîş dirust kir, wela îstixbaratî Îran, wela îstixbaratî nizanim çon. Dev ji îstixbaratî biqere. Ew karê ku Daîş kir yek bi yek. Îcram û xirabî û kuştin û sebî û keçî xelkî birevînin û bikine cariye hemû mustenedatî wîna di kîtabê me yê fiqhî de hene yan nînin? Belê wella hene û min dikarim bi bersiv jî bidim bi belge û bi sehîfe û bi jimarî sehîfe jî yek bi yek bidime xuyakirin. Welakin mixabin me ji bîr dikin jiyanî Pêxember eleyhî selatû weselam, me Qur'ana pîroz ji bîr dikin, me hedîfê Pêxember eleyhî selatû weselam ji bîr dikin. Jiyanî Pêxember eleyhî selatû weselam jiyanekî li gel her kesî jiyan kiriye. Pêxember eleyhî selatû weselam wextê ku ji Mekka Mukerrem penaber bû hatiye Medîna Munewwer, li Medîna Munewwer hem muşrikî Ereb hebûn, hem mesîhî hebûn, hem cihû hebûn, hem munafiq jî hebûn, hem musulman jî hebûn. Pêxember aleyhî selatû weselam li gel wan peymanek îmze kiriye, naswer kiriye bi wethîqetul Medîne, Peymana Medîne, got me tev birayî hev in, me tev xelkî vî welatî ne, me tev bersivê bidin wextê ku dijmin êrîşî me bike, me tev berpirsiyar in. Di eynî weqt de her kes azad e li malî xwe go karê xwe yê taybetî xwe bikî. Mixabin ewa emro nîne. Wê bêjne te ama dîrokê musulmana de hebû. Wekû piyavekî ayînî çunke zor wuşe heye û zor با بڵێین یاسا و دەستور هەیە ئەم کۆمەڵگەیە نەچۆتە نەچۆتە. با من پرسیار با یعنی جەنابت وا ئەبێژی یەعنی مەسەلەن ئێمە بۆ ئەوەی بچینە ئەو ئاستە ئەبێ هەوڵ بدەین دین لە دەوڵەت جیاکەینەوە؟ ئا. ئا. بە مەعنایەکی تر پرسیارە بکەم. بە مەعنایەکە دین لە دەوڵەت یان ئارائی فوقەها و یان ئەو ئارانەی کە لاین کامیان یانی؟ سەیدای من یانی بۆ قورئان مەسەلەن قورئان بۆی نییە حوکم بکا لە دەوڵەتی عەلمانیە؟ سەیدای من یانی بۆ خاترێ مەسەلەی وازح بێ یانی من هشکەرە بئاخڤن ئەم کەتنە بابەتێکی دی دە. مەنزومەکی سیاسی د قورئانی پیرۆز دە بۆ من هەیە من وەرم تەتبیق بکەم. من دبێژم نییە لاکن مەنزومەکی می فقهی هەیە ئەو مەنزومەی فقهی ئەو مەنزومەکی لە گۆری واقعی وابوو ئەو مەنزومەی فقهی سیاسی گەلەک جارە کێشە دروست دکەی نە چارەسەر کردکەی. سەیدا ئەو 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 بابەتێکە ئەمە بێژە ئەمە سەر قورئانی پیرۆز وەڵای بە کاکە من موسڵمانم سەیدا هەر تشتی قورئانی پیرۆز گوتیە من سەری خۆ دادخم آمنت بالله صدق الله العظیم لكن سوال ئەوە نیظامەکی سیاسی بەرنامەکی سیاسی ئێستا من بێژم من کوردستان ئازاد بۆ من حەز دەکەم حوکمی قورئان تەتبیق بکەم من مەنظومەکی سیاسی قورئان هەیە من تەتبیقی بکەم ئەگەر هەیە شانی مە بکەن بەحسی فقهاء ناکەم نیظامەکی سیاسی لەگەل فقهاء بەلێ سەیدا هەیە. ئارائی فقهاء ئەزانین چۆنە سەیدا ئەوە مەوزوعێکە یەعنی دکتۆر تەسەوڕەکەم هیچ کەسێک لەم بابەتە ئێمە تێنەگەی هەردووکمان تەخەسوسمان فقهە. باشە باشە دکتۆر عەفوم کە دکتۆر قسەی کورت و کورمانجی تۆ ئەوەیە یەکێک لە هۆکارەکان یا هۆکاری با بڵێین سەرکەوتنی ڕۆژئاوا ئەوەیە کە دینی لە دەوڵەت جیا کردۆتەوە بۆیە ئەو پێکەوە ژیانە. بێگۆمان بێگۆمان بسەبەبی ئەو ئەمرۆ مزگەفتی هەیە لە ئۆرۆپا سەیدا بەحسی کرد وەڵا مانشێتەکی دەردکەوێ مانشێتەکی دەردکەوێ گروپەکە جەماعەتەکی ئەمە قانون نەوا دبێژێ قانون دبێژێ مزگەفتی من قانونی من بۆ یەک تشت بۆ ملت بێژم نازانم بر خەلکی خەلکی نەروج یان ژی هن کەسی سکەندەناڤیا ئەو مەوزوعە ناس دکن بەلکی بۆ زۆربەی خەلکی کوردستان ئەوە سەیر بێ مزگەفتی مە هەیە. کەنیسە لە وڵاتی موسڵمانیش هەیە. ئەرێ سەیدا بۆتە بێژم بۆتە بێژم کەنیسەی لە وڵاتی موسڵمان هەیە و نیقاشی دکن د کتێبی مەی فقهی دە مرۆڤەکی موسڵمان نەجارە کەلۆ جائزە هەری کەڤرێکی خەرابە هشکەتیە دروست بکەی یان نا ئەمە نیقاشی فقهی دکن من بۆتە خەلک بێژم مزگەفتی من هەیە. یان ژنە مزگەفتی منە یان بێژم مزگەفتی خوایە یانی بەس من ئیمام و خەتیبم. لەوێ ئیمام و خەتیبی. مزگەفتی مەژی بناوێ مەرکەزی ئیحیاء السنەیە. باش. ئەوە ژە 2008 ڤە ڕەسمیە ئیجازە وەرگرتیە. 2008. 2008. باش. Êsta min ser televîzyonê îlan dikim. Baş. Teheddî dikim. Ey musulmanek di Ewropa de, di Nerwij de, di Xelîc de, li her çar qaratî dunya bere yek bêjê min yek filsî bo ew mizgewt daye. Teheddî dikim. Sualekî dî bike. Ê ê şêx mesrefî ew mizgeft li ku Çê dê? Ji dewletê ilmaniyetê bira. Hikûmetî Nerwic ne mizgeftî min tey ne got wela Şêx Murşid wela piyawekî ne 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 her çî mizgeft yan jî kenîse yan jî mebed yên her tiştî heye û welatekî ilmanî ye. لێرەش کەنیسەکان وەزارەتی ئەوقاف نەفەقەیان نەدا ئەو مەوزوعێکە سەیدا با من با من ئەرێ سەیدا سەیدایێ من من و تۆ هەردووکمان تەخەسوسمان فقە من دڵنیام بچینە ناو ئەو جەدەلەوە من د فقه دە سەیدا من د فقه دە نیقاش دکن من فقه دە نیقاش دکن مرۆڤەکی گۆل کەنیسە بێ مەسیحی بل وڵاتی موسڵمان حەقی هەیە دەنگی ئەو زەنگلە دەرکەوێ؟ بەڵێ هەیە. سەیدات فقهی دەنینە. ئاخر لە فقها سەیرکە من با نمونەت بۆ بێنمەوە هۆکارەکان چیە؟ سەیدای من ئەز داخوازێ لێبوڕین دکەم یانی من دەستی ماچ دکم. حەدم نییە سەیدا بەس سەیدای من جڤاکی مەی موسڵمان ئەم حوکمی قورئان ناکەن. تۆ ئەگەر بە قسەی مە دبێژن بە حوکمی قورئان حوکمی قورئان ئەبرا ئەوە قسەکە مە بۆ تیجارەت دکەن مە حوکمی فقه دکەن. ئەقوال لە ناو کوتوبی فقها بابەتێکە ڕەبتی هاوە ئەو زەمانە من ئەو ڕۆژەش چەند نمونەیەکم باس کرد یانی ئەگەر بێین خەڵک بکێش پەلکێش کەین ناومە نەک ئەم بەرنامە هەموو بەرنامەکانی شەوانی ڕەمەزان بێتە ئەو بابەت. داعش بە چ حوکمی ئێریشی ئیزیدیەکان و کەچی ئیزیدیە کردنە جاریە؟ بە حوکمی قورئان بوو یان بە حوکمی مەزهەبی شافعی بوو؟ سەیدا من ئیسە تەبعەن جەنابت ناوی گروپ و شتەوەی من هەر بەخوا ئەزانێ حەزم لێ نیە ناوی هیچ گروپێک بۆم و ئاماژە بکەم بە ناوی هیچ کەسێک وەکو احترام یانی مەوزوعی داعش مەوزوعێکی زەقە لە کوردستان و یەکێکیشە لەو بابەتانەی سەیدا حەز ناکی ناو بێژێ من ناوی ئەو ناو دکشێم دەف ئیزیدیە بقەرە. بەڵێ. داعش ئیریشی گوندێ من کرد، گوندێ تل مەعروفە، دۆکۆمەنتی د هەموو تلفزیۆنێ کورد و عەرەب دە هەنە، گوندی موسڵمانە، مزگەفتە حجرەی هەری گەورە ڕۆژئاڤای کوردستان، نێزیکی هازار فەقی تەڵەبە لێ دخوێنن. بۆچێ؟ باشە گوت عورفی ویدە موشریکە نایێ قەبوول کرن. بۆچێکەت پێ ئەڵێم. فقهی ئەو ڕێ ددێ. سەیکە با من نوقتە با نوقتە منیش وەک کاک دەروون دەست کەمە دایرە دروست کردن با من دایرەیە بۆ شتەکە ڕاکێشم. ئەو مەوزوعەی جەنابت باسی ئەکەی گەڕیان بە دوای بە ناو کتێبە فقه و قیل و قالەکانە کە بۆ سەردەمێک بۆ ڕووداوێک وتراوە لە ڕۆژێ لە ڕۆژان باس کەی ئەو ڕۆژە نموونەم باس کردم لە حاجی ئۆمەران و کەلار دوو فتوای جیاواز ئەدرێ لە مەوزوعێکا و سەردەمێک بۆ سەردەمێکی تر سەردەمی ئەبوبەکری سدیق بۆ ئێمە بانگی کە پرسیای لێ بکە نیزامی هاتوچۆمان جیاوازە. دەستی مامۆستا جاسم ماچ دکم ئەوە فقهەکی قەدیمە هەرە ئەمرۆ لە هەموو حجرە و مەدرەسە و کولیاتی شەرعی پرتوکێ وان بێنن ئەزهەر ئەزهەر نەمەک. فقە خوێندن جیاوازە لەگەڵ مەوزوعی تەطبیقکردنی ئێمە ئیسە بابەتی قەزائیمان نییە سەیدا حوکمێ جاری حوکمێ جاریە و کۆلە تێ خوێندن چاوا جاریە تێ فڕۆتن. من پێ ناگەم جوابی جەنابت دەمەوە بەس بە کورتی تۆ ئەفەرموویت قورئان و سوننەتی پێغەمبەر صلی اللە علیه و سلم دین چونکە ئەڵێی دین ئەبێت دین فەسڵ بکرێت لە حوکم. سەیدا دین چییە؟ واز لە ئارای فقه نا قورآن و سنت قورآن و سنت. سەیدا قورآن و سنت ji bo xatirê tu tetbîqî bikê. خوا لە قورئانا فەرمێ دز ئەبێ دەستی ببڕن. تۆ ئەگەر دەوڵەتێکی ئیسلام دروست کرێت دەستی خەڵکە بڕ ئیسلام لەسەر مەسەل لە ئەوروپا. سوئالی سوئالی عەکسی هەیە سەیدا ئەگەر من وەک دەولەتێکی ئیسلامی دروست بکەم ما گەلۆ واجبە من دەستی دز ژێ بکەم؟ حدودە بەڵێ. ئەرێ لازمە مەجبوریە؟ مەجبورە بەڵێ. عومەری کوری خەتاب ژێ نەکرد. ئاخر دێ ئەوە من دوو ئەوە دوو لایەنە یەکێک لە لایەنەکە. عومەری کوری خەتاب ساڵی عام المجاعە ژێرە تێ گۆتن ساڵی برسی بوون ئەوە دوو ژێ نەکرد. یەکێک لە یەکێک لە هینەکان ئەوەتانێ کە کۆمەڵێک ڕیوایەتی لەسەر تۆ هەندێک ئەڵێن ضعیفە. ئەگەر صحیح بێ ئەوە بابەتێکی طارئە ئەڵێ ئەڵێ ندرء الحدود بالشبهات ئەوە بابەتێکی ترە بەڵام ئایا بە واقعی حدودەکە خۆی تطبیق ئەکرێ یان نا؟ مامۆستا تۆ توانی لە ئەوروپاوە تطبیق کەی؟ بەڵێ. گوێمان گرت. لە ئەوروپا تطبیق نابێ ژبەر گۆل گۆری ئەحکامی فقهی وون دبێژن حدودەکان گرێدایە بە وەلی ئەمر رەسیدا. کاتی تۆیە کاتی تۆیە کاتی تۆیە کاتی تۆیە باش دوا قسە. زۆر کورت 30 سانیە. کتاب و سوننەت بێگۆمان هەردوو تشتێن پیرۆزن جەم مرۆڤەکی موسوڵمان وەلاکن کتاب و سوننەت قورئان و حەدیثێن پێخەمبەر علیە الصلوە و سلام مومکن نینە تەتبیق ببن مومکن نینە ببنە حاکم ژبەر گۆ موحتاجی فهمن فهم ژی یانی فقه فقه ژی یانی موتەعەدد فقهی کێ تەتبیق بکم؟ Di qenaetî min de me fêr bûne ku îslam dîn û dewlet e, di qenaetî min de îslam dîn û civak e. Dest xweş dua qise. نیزامی سێکیولاریزم لە ئەوروپا یەکێکە لە زەڕوڕەتەکان لە سەردەمێک کاتێک کە هاتوون مەحکەمەی عالم و زاناکان و موبدیعەکانی ژیانیان کە بە دوا قسە زۆر کورسی بە کورتی. نیزامی عەلمانیەت بۆیە زەڕوڕ بووە لە ئەوروپا لەبەرئەوە نیزامی کەنیسەی کۆن گەورەترین دوژمنی عیلم و زانست بووە. ئیسلام مەسدەری بڵاوبوونەوەی عیلمی فیزیا، عیلمی کیمیا، عیلمی ڕیاضیات بیرکاری، عیلمی فەلەک، عیلمی هەندەسە، هەموو زانستەکان بڕۆ سەرمەشقی زانا و عالمە گەورەکان لە تاریخە لە ناو مزگەوتا پەروەردە بووە. دە تاریخ دە ژی حەمە ژی بەلگە هەنە گو حەمە موسڵمانا تەکفیری وا کرنە ئیبن سینا و ئیبن ڕوشد و حەمە ژی تەکفیری بوونە. دوا قسەم ئەوەتا ئەگەر ئیسلام بە دەست ئەو کەسانە بێ کە تەکفیری عالم و زاناکان ئەکەن ئەوە سێکیولاریزم ئەمڕۆ یا بەیانی من ڕازی بم یا ڕازی نەبم وەکو ئەوروپای لێکە، بەڵام ئەگەر بگەڕێینەوە بۆ حەقیقەتی شتەکە و زاناکان تەقدیس و بەڕێز بگیرێن، بێگومان بە لەوە کە دەسەکانە خۆش بێ. هیچ حوکمێ لەو باشتر نیە. لە کۆتاییا هیوادارم یانی من قسەیەکم دەست نەکەوت بەڕاستی بۆ کۆتایی ئەم بەرنامەیە هەم بە خۆمی بڵێم هەم بە ئێوەی بڵێم بەڵام لە کۆتاییا هەتا ئەم دەقەی کە ئێمە قسەی تیاکەین سیستەمێک نییە ئێمە با باسی کوردستان بکەین سیستەمێک نییە ئەوەمان فێرکا کە عەقیدەکەمان لە شوێنێکا بێ مامەڵەکردنی ژیانی ڕۆژانەشمان لە شوێنێکی ترا بێ. هیوادارم سەیرێکی بەرنامەکەتان ئەگەر کردبێت خۆمان فێری ئەو شتە بین ئیتر لە هەر شوێنێکی ئەم دنیایین عەقیدە و دین و دیانەتمان با لێرا بێت مامەڵەی ژیانمان بە خەڵکی ترەوە لە دەرەوە بێت. هیوادارم شتێکمان کردبێ. خواحافیز.